السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ ناظرین کرام، عربی میں جملہ کی دو قسمیں ہوتی ہیں، ایک جملہ فعلیہ اور دوسری قسم جملہ اسمیہ، اور ہم آج پڑھیں گے جملہ اسمیہ کے بارے میں۔ جملہ اسمیہ اور اس جملے کو کہتے ہیں جو جملہ اسم سے شروع ہو، جیسے الکتاب جدید، الکتاب جدید۔ تو آپ دیکھ رہے ہیں الکتاب جدید۔ تو جملہ اسمیہ کا جو پہلا جز ہے وہ الکتاب ہے اور دوسرا جز ہے جدید۔ تو جو پہلا جز ہے، پہلے جز کو مبتدا کہتے ہیں، مبتدا، اور دوسرے کو خبر۔ تو اب یہ سمجھیں کہ مبتدا کیسے پہچانیں گے۔ مبتدا کا مطلب ہوتا ہے، یوں سمجھے، عربی میں اگر کہنا چاہیں تو یوں کہیں والاسم الذی یخبر عنہ، والاسم الذی یخبر عنہ۔ جس اسم کے بارے میں ہم بات کرتے ہیں اس کو مبتدا کہتے ہیں۔ اب یہاں پر اس جملے کے اندر ہم کتاب کے بارے میں بات کر رہے ہیں، ہم یہ بتانے کی کوشش کر رہے ہیں کہ کتاب نئی ہے، یا یوں سمجھے والاسم الذی نبدأ بہ الجملہ، کہ جس اسم سے ہم جملہ کو شروع کرتے ہیں ہم اس کو مبتدا بولتے ہیں۔ یعنی جملے کا اگر پہلا جز، اگر پہلا ورڈ اگر وہ اسم ہے تو ہم یہ سمجھیں کہ وہ مبتدا ہے، اور مبتدا کا جو اعراب ہوتا ہے وہ او پیش ہے، اور خبر کو بھی ہم پیش دیتے ہیں۔ اس سے پہلے ہم یہ سمجھ چکے ہیں کہ کس پر تنوین آئے گی اور کس پر تنوین نہیں آئے گی۔ اور خبر کا مطلب ہوتا ہے ہوا ما یخبر بہ عن المبتدا، کہ جس کے ذریعے ہم مبتدا کے بارے میں بتائیں وہی خبر ہے۔ اب کتاب کے بارے میں ہم جس لفظ سے بتا رہے ہیں وہ جدید کا لفظ ہے، اس کو ہم خبر کہتے ہیں۔ اب مبتدا جو ہوگا وہ مبتدا معرفہ ہوگا، اکثر معرفہ ہوتا ہے، اور معرفہ کی عربی میں 7 قسمیں ذکر کی جاتی ہیں۔ ہم سرسری طور پر ہم اس سے گزرنے کی کوشش کریں گے۔ معرفہ کی جو ایک قسم ہے وہ ہے ضمیر۔ ضمیر جیسے ہوا، ہما، ہم۔ اسی طرح سے دوسری قسم علم کی ہے۔ علم کا مطلب ہوتا ہے نام۔ اب جو نام ہم رکھتے ہیں وہ مفرد بھی ہوتا ہے نام کبھی، جیسے خالد ہے، حامد ہے، یہ مفرد ہے، اور کبھی جو ہم نام رکھتے ہیں وہ مرکب ہوتا ہے، جیسے عبداللہ، عبد الرحمن۔ اور معرفہ کی جو تیسری قسم ہے اسم اشارہ۔ اسم اشارہ کے بارے میں ہم لوگ پہلے پڑھ چکے ہیں، ھذا، ھذہ وغیرہ۔ چوتھی قسم اسم موصول کی ہے۔ چوتھی قسم اسم موصول ہے، الذی، اللذان، الذین، اللتی، اللتان، اللاتی واللواتی وغیرہ۔ اسی طرح سے جو پانچویں قسم ہے ما المعرف باللام۔ اگر کوئی لفظ نکرہ ہے اور ہم اس کو معرفہ بنانا چاہ رہے ہیں، اس کو خاص کرنا چاہ رہے ہیں، تو ہم اس پر الف لام لا کر رکھتے ہیں، جیسے کتاب، یہ نکرہ ہے، اس پر الف لام نہیں ہے تو یہ نکرہ ہے، اور اگر ہم اس کو معرفہ بنانا چاہیں تو الف لام لگا دیں گے، الکتاب۔
ऐसे ही कलमुन है, अगर हम इसको मारफा बनाना चाहें तो हम इस पर अलिफ लाम ला करके रख देंगे अल कलमु, तो ये मारफा हो गया। छठी किस्म जो है अल मुअर्रफ बिन नदा, बिन अल मुअर्रफ बिहर्फ निदा, यानी अगर कोई शख्स गुजर रहा है हमारे सामने से, उनका नाम नहीं मालूम है, तो हम अगर सिर्फ यूं कहें ए फलां शख्स या ए आदमी या ए लड़का, अगर हम कहते हैं तो ए लड़के, तो ऐसी सूरत में वो मारफा हो जाता है। जैसे या रजुल, ये नकरा है लेकिन हरफे निदा के आने की वजह से ये मारफा हो जाएगा, इसी को कहा जाता है अल मुअर्रफ बिहर्फ निदा। या रजुल उनसुरनी, कहेंगे या रजुल उनसुरनी, या रजुल अनकिदनी, कि हमारी मदद करो या हमें बचाओ, मुझे बचाओ, मेरी मदद करो। जो सातवीं किस्म है अल मुअर्रफ बिल इज़ाफा, कि जो हमारे पास जो ऊपर की जो किस्में जिक्र की गई हैं उसकी तरफ किसी इस्म को मुज़ाफ बना दें, तो ऐसी सूरत में वो इस्म मारफा हो जाता है। जैसे कलम का लफ्ज है, अगर हम इसको मारफा बनाना चाहें तो एक तो अलिफ लाम के जरिए बना देते हैं, या तो हम इनमें से किसी की तरफ मुज़ाफ बना दें। जैसे कलम है तो कलम के साथ हम हु जोड़ दें, ये जो हुआ है वो मुज़ाफ इलैह की शक्ल में हु बन जाती है, तो हम कहेंगे कलमुहु। ऐसे ही कलमु खालिदिन, कलमु खालिदिन, इसी तरह से कलमु हादर तिलमीज वगैरह, इस तरह से हम कह सकते हैं। और जिस इस्म को हम इनकी तरफ मुज़ाफ बनाएंगे वो इस्म भी मारफा के हुक्म में हो जाएगा। तो गोया कि यूं समझे कि जो मुब्तदा होगा इन्हीं किसी किस्म से होगा, या तो ज़मीर होगी मुब्तदा, या तो ज़मीर की शक्ल में, या तो नाम की शक्ल में, या इसमें इशारा की शक्ल में, या इसी मौसूल की शक्ल में, और या तो मुअर्रफ बिल्लाम होगा या तो मुअर्रफ बिल इज़ाफा होगा। इन्हीं ये 6 किस्मों में, यही 6 किस्में मुब्तदा बनती हैं। तो खुलासा कलाम ये है कि जो मुब्तदा है वो अक्सर मारफा होता है, और मारफा जो होगा वो या तो ज़मीर, या तो अलम, या तो इसमें इशारा, या तो इसम मौसूल, या मुअर्रफ बिल्लाम, या मुअर्रफ बिल इज़ाफा। जो मुब्तदा है वो इन्हीं 6 किस्मों में से कोई एक होगा। उसके बाद जो हम खबर लाएंगे तो उसी के हिसाब से हम खबर ला सकते हैं। आगे इंशाल्लाह हम कोशिश करेंगे कि मुब्तदा और खबर के जुमले हम कैसे बनाएं, और फिर इसी मौसूल, चूंकि इस मौसूल एक अहम खास बहस है और इसमें ज़्यादातर इश्तिबाह होता है, इंशाअल्लाह ताला इसकी भी वजाहत होगी। फिर मिलेंगे इंशाअल्लाह। दुआओं की दरख्वास्त है। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।